عیسی حرفأن درباره‌یٚ خودشٚ مرگ. عیسی ایدفعه دیگه اوشأنَ بوگفته: من شم و شومأن می دونبال گردیدی و شیمی گوناهأنٚ میأن میریدی. او جایی کی من شم، شومأن نتأنید بأیید. پس یهودیأن بوگفتیدی: آیا تصمیم دأره کی خوره بوکوشه کی اطو گه او جایی کی من شم شومأن نتأنید بأیید؟ عیسی اشأنَ بوگفته: شومأن از بیجیریدی و من از بوجور. شومأن از ا دونیاییدی، ولی من از ا دونیا نییم. شمرَ بوگفتم کی شیمی گوناهأنٚ میأن میریدی، چون اگر ایمأن نأورید کی من ایسم کی ایسم، در شیمی گوناهأن میریدی. از اون وورسه‌ییدی: تو کی ایسی؟ عیسی جواب بده: هونی کی از اول شمرَ بوگفتم. خیلی چیزأن درباره‌یٚ شومأ دأرم کی شمره بگم و شمرَ محکوم کونم. اما اونی کی مرَ اوسه کوده حقه و من اونچیی کی از اون بیشنوستم به دونیا بازم گم. اوشأن نفهمستیدی کی از پئر اوشأنٚره گفتن دره. پس عیسی اوشأنَ بوگفته: او وختی کی اینسانٚ پسرَ بولند کودیدی، فهمیدی کی من ایسم و از خودم کاری نوکونم، بلکی فقط اونچیی گم کی می پئر مرَ یاد بده. اونکی مرَ اوسه کوده می امرأیه. اون مرَ تنها ننه، چونکی من همیشه اون چیزیی کی اونَ خوشحال کونه انجام دهم. ا حرفأنٚ امرأ خیلی‌یأن اونَ ایمأن بأوردیدی.